ڄامپور کنے مغرب آلے پاسے روانہ تھیوو تاں 23 کلومیٹر دے فاصلے دے اتے داجل دا شہر اندے۔ ول اتھوں بازریعہ پختہ سڑک جیڑھی داجل ہڑند روڈ کنوں نکھڑدی اے تے حاجی پور دو ویندی اے، اے کوئی 9 کلومیٹر دے فاصلے دے اتے ٹٻی سولگی دا علاقہ شروع تھی ویندے۔ اے علاقہ پسماندہ ترین علاقہ اے۔ ایں علاقے تک ونڄݨ آلے روڈ دی حالت ٻہوں خراب اے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں ٹٻی سولگی دے علاقے دے وچ۔ ایندی تحصیل ڄامپور ہے، ضلع راجن پور ہے۔ ایندا شمار علاقہ پجادھ دے وچ تھیندے۔ ڄلدے ہیں تہاکوں ٹٻی سولگی دے چھوٹے جہے قصبے دا وزٹ کریندے ہیں تے ایندی تاریخ دے بارے ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ ٹٻی سولگی دے بارے روایت ہے کہ اے دریائے سندھ دے مشرقی کنارے دے اتے واقع قصبہ جھڳی والا توں صدیاں پہلے ہک سولگی قوم دا فرد اٹھی کرائیں ایں علاقے دے وچ آن آباد تھیا ہا۔ سولگی قوم دا پہلا فرد ڄام محمد سولگی اتھاں آباد تھیا ہا۔ اتھاں ڄام محمد دی چھیویں پیڑھی آباد اے۔ سولگی قوم دی وجہ کنے ایں علاقے دا ناں ٹٻی سولگی پئے ڳئے۔ ٹٻی سولگی ضلع راجن پور دی تحصیل ڄامپور دا ہک پسماندہ علاقہ اے۔ اے ہک یونین کونسل اے۔ اتھاں جیڑھیاں قوماں آباد ہن، انہیں دے وچ لاشاری سولگی، جات، سومرا، دائے، سید، منجھوٹا، ڈھانڈلا، ماچھی، کھلنگ، بوچھڑا، لنگڑیال، لاکھا تے دریشک ہن۔ اے ہک چھوٹا جیہاں قصبہ اے۔ اتھاں زیادہ تر گھر جیڑھے ہن او کچے ہن، اتنا آبادی وی کوئنی۔ اے علاقہ پجادھ دے وچ شمار کیتا ویندے۔ اتھاں آبادی جیڑھی اے فاصلے فاصلے دے اتے آبادی اے۔ ایں علاقے دے وچ ہک ہائی سکول موجود اے، پرائمری سکول موجود اے۔ اوندے علاوہ ایں علاقے دے وچ پیٹرولنگ پولیس دا تھانہ وی موجود اے۔ سامݨے جیڑھی عمارت پہلی نظر اندی پئی اے، او ہائی سکول دی عمارت اے۔ اوندے نال ݙوجھی جیڑھی عمارت اے، او ہے پیٹرولنگ پولیس دی۔ ایں علاقے دے وچ پاݨی دے ٻہوں سارے مسائل ہن۔ اتھاں پاݨی نہ ہووݨ دی وجہ کنے زیادہ تر جیڑھیاں زمیناں ہن، او بنجر ہن۔ کجھ لوگ اتھاں ٹربائن وغیرہ لوا تے اپݨی آبادی کیتی پن، فصلاں رادھی پن۔ زیادہ جیڑھیاں اتھاں فصلاں کاشت کیتیاں ویندین، او کݨک کاشت کیتی ویندی ہے تے اوندے علاوہ کپاہ کاشت کیتی ویندی ہے۔ درداں دی ماری دلڑی علیل اے، سوہݨا نہ سݨدا ݙکھاں دی اپیل اے، سوہݨا نہ سݨدا ݙکھاں دی اپیل اے۔ درداں دی ماری دلڑی علیل اے، سوہݨا نہ سݨدا ݙکھاں دی اپیل۔